أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. ئۇ بولسىمۇ، أما في النوع الثالث، وهو المحتمل لأكثر من أمر مع صحة احتمال الآيات له، فقد يذكرون كل ما تحتمله الآية، وقد يذكرون أحد ما تحتمله الآية، وفي كل يكون إجماعهم على ذلك المذكور. ئەمما ئۈچىنچى تۈردە، مەسىلەن، تەپسىر بارىسىدىكى ئىجما، بەزى ئىجما لەپز ئۈستىگە بولىدۇ، يا بەزىدە مەنا ئۈستىدە بولىدۇ دېگەن. لەپزى ھەققىدىكى، لەپزىنىڭ ئۈستىدىكى ئىجما، بەزى لەپزگە ئۈستىدە بولىدۇ، لەپزگە بولىدۇ ئىجما دېگەنتۇق. ئۇ، مەسىلەن، قانداق بولىدۇ دېگەندە، مۇپەسسىرلەرنىڭكى لەپزگە بولغان ئىبارەتلىرى بىر-بىرسىگە ماس كېلىدۇ، مۇتتەپىق بولىدۇ دېدۇق. ئىككىنچىسى مەنا يا بىر بولىدۇ، يا بىردىن كۆپ بولىدۇ دېگەن. قد يكون إجماعا على لفظ أو إجماعا على معنى. ھەم بىر مەنا، ئۇ خىل مەنا يا بىر بولىدۇ، يا بىردىن كۆپ بولىدۇ دەپ. ئۈچىنچىسى ھەم قايسى دېگەندە، أما في النوع الثالث. ئۈچىنچىسىدە ئۇ مەنا، ئۇ لەپز بىر مەنادىن كۆپرەك بىر مەناغىچۇ ئېھتىمال بولغان بولىدۇ. ئايەتنىڭكى ئاشۇ مەناغا ئېھتىمال كەلتۈرۈشنىڭ دۇرۇسلۇقى بىلەن بىللە. ئايەتنىڭ ئېھتىمالى بار ئۇنىڭغا. ئايەتنىڭ ئېھتىمال كەلتۈرۈش دۇرۇس. شۇنداق دۇرۇس بولغان تۇرۇقلۇق، دۇرۇس بولۇش بىلەن بىللە بىردىن كۆپرەك بىر مەناغا ئېھتىمال كەلتۈرۈشى دەيدۇ. ئۇنى مۇپەسسىرلەرچۇ ئايەت ئېھتىمال كەلتۈرگەن نەرسىنىڭ ھەممىنى تىلغا ئالىدۇ، بايان قىلىدۇ. ما ئايەت مانا قارىغاندا، مانداق دېگەندەك قىلىدۇ، ما مانداق ئېھتىمالىم بار، ما مانداق دېگەن ئوخشاش ئېھتىمال بار دەپ پۈتۈن ئېھتىمالاتلارنى ئوتتۇرىغا قويىدۇ. ۋە بەزىدە ئۇ مۇپەسسىرلەر ئايەت ئۇنىڭغا ئېھتىمال كەلتۈرگەن پۈتۈن ئېھتىمالاتنىڭ بىرسىنى تىلغا ئالىدۇ. ما ئايەت قارىغاندا، ما ئېھتىمال كۈچلۈكرەك، ساۋابقا مۇشۇ يېقىندەك قىلىدۇ دەپ بىرنى تىلغا ئالىدۇ، ھەممىسىنى ئەمەس. ھەر بىرىدە بولىدۇ ئۇلارنىڭ ئىجمائى، تىلغا ئېلىنغانغا ئۇلارنىڭ ئىجمائى بولغان بولىدۇ. ئاشۇ قايسى، پۈتۈن ئېھتىمالاتلارنىڭ بىرسىنى تىلغا ئالغان بولسا، شۇ بىرسىنىڭ ئۆزىگە تىلغا ئېلىنغىنىغا ئىجما بولغان بولىدۇ دەيدۇ. والمفسرون الذين يحكون الإجماع لا ينصون على مثل هذا الاختلاف في الإجماع، بل يذكرون الإجماع الصريح في اللفظ القرآني، كما سيأتي من أمثلة الإجماع. ئەمدى ئىجمانى ھېكايە قىلغان تەپسىرشۇناسلار بۇنىڭدىن بىر نەسنىچۇ ئىزھار قىلماي، ئاشكارا قىلمايدۇ. نەس كەلتۈرمەيدۇ. مۇشۇ ئىختىلاپلارنىڭكى ئوخشىشىدا ئىجما بارىسىدا بۇنىڭغىچۇ بىر نېمە قىلمايدۇ، نەسنى ئىزھار قىلمايدۇ. بەلكىم تىلغا ئالىدۇ ئۇنى. قانداق زىكىر قىلىدۇ ئۇلار، مۇپەسسىرلەر؟ ئىجما سەرىھنى. قۇرئاننىڭ لەپزىدىكى ئىجما سەرىھنى تىلغا ئالىدۇ. يېقىندا بۇ ئىجمانىڭ مىساللىرىدىن پات يېقىندا ئۇ كېلىدۇ دەيدۇ. مەسئەلە. إذا كانت الآية تحتمل أكثر من معنى، وأجمع السلف على بعض هذه المعاني المحتملة، فهل يجوز تفسير الآية بما فيها من الاحتمال الصحيح الذي لم يذكره السلف؟ بىر ئايەت بىر مەنادىن كۆپرەك بىر مەناغا ئېھتىمال بولغان بولسا، سەلەپ ئۆلىمالىرىمىز مۇشۇ ئېھتىماللىق مەنانىڭ بەزىسىگە ئىجما قىپتۇ. ھەممىسىگە ئەمەس. بىر نەچچە مەناغا ئېھتىمال كەلتۈرۈپتۇ، بۇنىڭدىن پەقەت بىرسىگە ئىجما قىپتۇ. ئۇنداقتا بۇ ئايەتنىڭ ئۆزىنى ئاشۇ سەلەپ ئۆلىمالىرىمىز زىكىر قىلمىغان ساغلام، سەھىھ ئېھتىمالدىن باشقا نېمىدە، بۇنى قانداق قىلىش؟ ئايەتنى ھېلىقى مۇشۇ ئەڭ توغرا، سەھىھ بىر ئېھتىماللىقنى كۆزىتىپ تۇرۇپ، بۇنى تەپسىر قىلىشقا بولامدۇ؟ ئەمما ئۇنى سەلەپ ئۆلىمالار تىلغا ئالمىغان، ئۇ ئېھتىماللىقنى. ما ئۇنىڭ ئۆزىنى ئاش ئايەتنىڭ ئۆزىنى تەپسىر قىلىش دۇرۇسمۇ؟ ئۇ بىر توغرا، بىر ئېھتىماللىقنى كۆزىتىپ تۇرۇپ، سەلەپلەر مانىڭ بۇ ئايەتنىڭ ئېھتىمالىنى تىلغا ئالماپتۇ. ئەمما ما ئايەت مانداق، مانداق، مۇنداق ھۇكۇمغا، مانداق بىر ئەھكامغا ياكى مۇنىڭ ئېھتىمالى باركەن دەپ توغرا بىر ئېھتىماللىقلار بىلەن ئايەتنى تەپسىر قىلىشمۇ دۇرۇسمۇ دېگەندە، قد سبق الجواب على هذه المسألة في التنبيهات على تفسير الصحابة والتابعين، وأنه إذا كان المعاني صحيحة وتحتملها الآية جاز التفسير بها، لأنها لا تكون مناقضة لإجماعهم، ولا يلزم من عدم ذكرهم إياها عدم قبولهم لها. يۇقىرىدا بۇ مەسىلە ھەققىدە ساھابە ۋە تابىئىنلارنىڭكى تەپسىر بارىسىدىكى تەنبىھات، ئاگاھلاندۇرۇش بېرىش بابىدا بۇ مەسىلىگە جاۋاب يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. چوقۇم قاچان مەنا ساغلام بولسا، ئايەتمۇ شۇنىڭ بىر ئېھتىمالى بولسا، ئۇ ئايەت بىر ۋادىدا، ئۇنىڭ بولغانچۇ ئېھتىماللىق بولغان مەنا يەنە بىر ۋادىدا، ئىككىسىنىڭ ئالاقە بولمىسا بولمايدۇ. مەنامۇ ساغلامكەن، زادى ئايەتنىڭمۇ شۇ مەناغا بولغان ئېھتىمالى ھەم باركەن. ئۇ ۋاقىتتا ئۇ خىل نېمىلەر بىلەنچۇ، ئاشۇ ئېھتىماللىق بىلەن ئۇ ئايەتنىڭ ئۆزىنى، بىر شەرت، ئېھتىمال سەھىھ بولغان بولسا، تەپسىر قىلىشقا دۇرۇس دەيدۇ. چۈنكى ئۇ خىل تەپسىر قىلىشنىڭ ئۆزى بولمايدۇ، بۇ تەپسىر قىلىش، ئېھتىمال سەھىھ بىلەن ئايەتنى تەپسىر قىلىش، گەرچە ئۇنى سەلەپلەر تىلغا ئالمىغان بولسىمۇ. ئۇنىڭ ئۆزى ئۇ سەلەپلەرنىڭ ئىجمائىغا قارشى چىققانلىق بولمايدۇ. ۋە لازىم كەلمەيدۇ ئۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭ، سەلەپ مۇپەسسىرلىرىنىڭكى ئۇ ھېلىقى ئېھتىماللىق تەپسىرنى تىلغا ئالمىغانلىقتىن، ئۇ نېمىنىڭكى، ئۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭكى ئۇ ئېھتىماللىق تەپسىرنىڭ ئۆزىنى قوبۇل قىلماسلىقى ھەم لازىم كەلمەيدۇ. ئۇلار تىلغا ئالمىدى دېگەن گەپ، ئۇنى ئۇلار ئېتىراپ قىلمايدىغانلىق ئەمەس دەيدۇ. ئۇ ۋەجىدىن قانداق بولىدۇ؟ ئۇ ئېھتىمال سەھىھ بىلەن ئۇ ئايەتنىڭ ئۆزىنى گەرچە ساھابىلەر، نېمىلەر، سەلەپ ئۆلىمالىرى زىكىر قىلمىسىمۇ، ئۇنى تەپسىر قىلىش دۇرۇس دەيدۇ. تنبيهات حول الإجماع في التفسير. تەپسىر بارىسىدىكى ئىجما ھەققىدىكى ئاگاھلاندۇرۇشلار. يحكي بعض المفسرين إجماعا في لفظ من الآيات لا يتوقع فيه خلاف، وذلك لشدة ظهور المعنى، كقوله تعالى: ثم آتينا موسى الكتاب. قال الشنقيطي: الكتاب والتوراة بالإجماع. بەزى تەپسىرشۇناسلار ئايەتتىن بولغان بىر لەپزنىڭ ئۆزىچۇ ئىجمانى ھېكايە قىلىدۇ. بۇنىڭدا ھېچقانداق ئىختىلاپات كۈتۈلمەيدۇ. ئاشۇنداق بولۇش مەنىسى نەقەدەر روشەن بولغاچقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەت كەرىمىگە ئوخشاش، ئانىڭدىن كېيىن بەردۇق بىز مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كىتابنى، دېدى. دېدى ئىمام شەنقىتى، كىتاب دېگەن ئۇ بىل ئىجما تەۋرات زادى ئۇ دەيدۇ. وفي قوله تعالى: وإذ يرفع إبراهيم القواعد من البيت. ئۆز ۋاقتىدا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇللانىڭ ھولىنى كۆتۈردى دەيدۇ. كۆتەردى. كۆتەردى. قال ابن عطية: البيت الكعبة بالإجماع. بۇنىڭدا البيت، القواعد من البيت دېگەن بەيتتىن مەقسەت نېمە دېسە، بۇ بىل ئىجما كەبە دەيدۇ. يذكر المفسرون إجماعات غير داخلة في تأويل الآية وتفسيرها كالإجماعات الفقهية أو الإجماع فيما على مسائل أو الإجماع على مسائل في علوم القرآن كمكي السورة ومدنيها وعدد الآية وغيرها. وهذه غير داخلة في موضوع الإجماع في التفسير، لأن المراد الإجماع على تفسير ألفاظ الآية ومعانيها. تەپسىرشۇناسلار ھەم ئايەتنىڭ تەئۋىل ۋە تەپسىرگە كىرمەيدىغان بىر قانچە ئىجمائىي پىقھىينى ھەم تەپسىر قىپتۇ دەيدۇ. تىلغا ئالىدۇ دەيدۇ. تىلغا ئالىدۇ. تەپسىرشۇناسلار بىر قانچە ئىجمالنى. كېرەككى، بۇ ئايەتنىڭ تەئۋىل ۋە تەپسىرنىڭ قاتارىغا كىرمەيدىغان مۇنداق ئىجمالنى ھەم تىلغا ئالىدۇ دەيدۇ. ئۇلار خۇددى پىقھىي بىر ئىجمال ئوخشاش. بىر مەسىلە ئۈستىدە بىر ئەھكامى شەرئىينىڭكى پۇرۇئات ھەققىدىكى، مەسىلەن، مەسىلىلىرى، پىقھىي مەسىلىلەرنىڭكى، خۇددى شۇنىڭ ئىجمالىغا ئوخشاش ئىجمالنى تىلغا ئالىدۇ. ياكى ئەۋىل ئىجمائە. ياكى بىر ئىجمانى تىلغا ئالىدۇ دەيدۇ. ئەي يەزكۇرۇ، ئىجمائاتىنغا ئەتپى، ئۇ يەزكۇرۇل مۇپەسسىرۇنە ئىجمائاتىنغا. مەپئۇل نېمە بولغاچقا، ئىجمائاتىن، جەمئى مۇئەننەس سالىمنىڭ مۇلھەقاتلىرى بولغاچقا، زەرۇر قىلىپ قالدى ئىجمائاتىن دەپ. ئەمما يەردە ئەۋۋەل ئىجمائە دېدۇق، ئۇ ئاشۇنىڭ مەھەللىگە ئەتپى بولغاچقا، مەھەل نېمىتى؟ مەنسۇپتى ئىجمائاتنىڭ. ياكى تىلغا ئالدى مۇپەسسىرلەر بىر ئىجمانى، ئەلە مەسائىلە. بۇ سىيغە مۇنتەھەل جۇمۇ بولغاچقا، غەيرىي مۇنسەرىپ، جەرلىك ھالەتتىن زەرۇر قىلدى. ياكى بىر قانچە مەسىلە بولغان ئىجمانى تىلغا ئالىدۇكى، ئۇلۇمۇل قۇرئان بارىسىدا. سۈرىنىڭ مەككىگە مەنسۇپمۇ، مەككىگە مەنسۇپقا ئوخشاش، مەدىنىگە مەنسۇپ، ئايەتنىڭ سانىغا ئوخشاش. ۋە بۇنىڭ باشقىسى ئوخشاش. بۇ بولسا تەپسىردىكى ئىجمانىڭ مەۋزۇنىڭ قاتارى ئىچىدە ئەمەس بۇ دەيدۇ. چۈنكى مەقسەت، ئىجما، مەقسەت ئىجمادۇر. ئايەتنىڭ لەپزىگە تەپسىر قىلىش ۋە ئۇنىڭ مەنىسىگە تەپسىر قىلىش ئۈستىدىكى ئىجما. مۇشۇ مەقسەت دەيدۇ. ئۈچىنچى، مما يجدر التنبيه عليه أن الإجماع عند بعضهم هو اتفاق الأكثر كابن جرير، ولذا ينتبه لمذهب حاكي الإجماع في الإجماع. يەنى ئۇنىڭغا دىققەت قىلىش بەك لايىق بولغان نەرسىنىڭ قاتارىدىندۇر. چوقۇم ئىجما دېگەن ئۇلارنىڭ قارىشىدا ئەكسەرىيەتنىڭ بىرلىككە كېلىشى، كۆپ ئۆلىمالارنىڭكى، كۆپ مۇپەسسىرلەرنىڭ بىر پىكىرگە كېلىشى دەيدۇ. ئىبنى جەرىرگە ئوخشاش ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىغا ئوخشاش. مەسىلەن، مۇشۇ جەھەتتىن بۇ ئىجما بارىسىدىكى ئىجمائىي مەسىلىلەرنىچۇ ھېكايە قىلغۇچى مەزھەپلەر ئۈچۈن ناھايىتى بەك دىققەت قىلىش لازىم. ولذا ينتبه. بەك، بەك ئويغاق، بەك دىققەت قىلىش لازىم دەيدۇ. مەسرەد بەزى ئىجمائات، ئىجمانىڭ بەزىسىنىچۇ نەقىل كەلتۈرۈپ ئەكېلىش، مەسرەد. ئىجمانىڭ بەزىسىنى نەقىل كەلتۈرگەن جاي ياكى سەرد دەپ قويىدۇ، بىر نەرسىنى نەقىل قىلىپ ئەكەلدى. سۈرۈپ، سۈرمەك، سۈرگەنمەن-دە ئەسلىدە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، لا رەيبە فىھ دېگەن سۆزدە. قال ابن حاتم: الريب الشك، وليس في هذا الحرف اختلاف بين المفسرين. دېدى ئىبن ئەبى ھاتەم، رەيب دېگەن شەك دېمەكچى دەيدۇ. لا رەيبە فىھ، مەسىلەن، شەك مەنىدە. يوق، بۇنىڭدا، بۇ تەرەپتىچۇ، في هذا الحرف، ھەرپ، تەرەپ مەنىدىن كېلىدۇ. بۇ تەرەپتە مۇپەسسىرلار ئارا ھېچقانداق ئىختىلاپات يوق. بۇ رەيبنىڭ شەك ئىكەنلىكىدە. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى تۆۋەنكى سۆزىگە ئوخشاشكى، الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء. شەيتان مەلئۇن سىلەرگە كەمبەغەل بولۇشتىن قورقۇتۇپ، شۇنى ۋەدە قىلىدۇكى، سىلەر بۇ مال-مۈلكىڭىز زاكىتىنى بەرسەڭلار، باشقىلارغا بىر ياردەم قىلىپ، ئېھسان قىلساڭلار، ئوقۇساڭلار، بوقۇساڭلار، سىلەر كەمبەغەل بولۇپ كېتىسىلەر. ئەتىگۈنى يوقاپ كېتىسىلەر. قۇرۇق قالىسىلەر دېگەن ئوخشاش مۇنداق شەيتان قورقۇتىدۇ، مۇشۇنى ۋەدە قىلىدۇ دېدى. ۋە بۇ پەھشاي مۇنكەر، بۇزۇق، يامان، ناچار ئىشلارغا بۇيرۇيدۇ سىلەرنى شەيتان دەيدۇ. بۇ مۇنداق دۈشمەن بۇ. قال ابن القيم، الفحشاء هو البخل إجماعا. پەھشا دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ ۋە البخل إجماعا. بۇيرۇيدۇ سىلەرنى پەھشاغا دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى بۇ ناھايىتى بېخىللىق بۇيرۇيدۇ. پەقەت پىسخىك، نېمە؟ پىسخى دەمدۇق. مۇنداق ھېلىقى بېخىل. بىزچە بېخىل دەيدۇ راست بۇنى. بۇخل دېمەكچى دەيدۇ. پەھشا مۇراد بۇخل دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزىدىكى، لا تدري لعل الله يحدث بعد ذلك أمرا. بىلمەيسەن، ئۈمىدكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشتىن كېيىن بىر ئىشنى پەيدا قىلىشى مۇمكىن. يەنى قال الماوردي، يعني الرجعة في قول الجميع. يەنى ئۇ ئەمرادىن مەقسەت نېمە؟ قايتىشنى. مەسىلەن، بىر ئادەم ئايالىنى بىر تالاق قىلغان بولسا، ياكى ئىككىنچى تالاقمۇ قىپتۇ، ئەمما تۇھۇر ئۈستىدە قىلغان بولسا، ئۈچىنچىسىگە بارماپتۇ. ئۈچىنچىسىگە ئۇ ئۈچ تالاق قىلماپتۇ. مەسىلەن، ئۇ ۋاقىتتا ھەم ئۇنىڭدا بىر رەجئەت دۇرۇس دەيدۇ-دە. ئەبۇ ھەنىپىنىڭكىدە بۇ رەجئىيە قايتا، ئۇ قايتىۋالىشىڭىزگە، ھېلىقى، ۋاي، مەن سېنى قايتىۋالدىم، ئۇ بۇ، مەن ئۆز ئەمرىمگە ياندۇرۇۋالدىم دېيىش كەتمەيدۇ. ئىمام شاپىئىنىڭكىدە ۋە باشقا نېمىكىدە، جۇمھۇر پۇقاھانىڭكىدە ئۇنىڭدا قايتىۋالدىم دېگەن لەپزنى دېيىش كېرەك. دېمەك، بەئدە زالىكە ئەمرا، ئەمردىن مەقسەت نېمە؟ رەجئە. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇ تالاق، بىر ئىككى تالاقتىن كېيىن بىر ئىشنى ساڭا پەيدا قىلىش مۇمكىن، ئۇنى سەن بىلمەيسەن دېگەنلىكىمىز بۇ ئەمرەندىن مەقسەت رەجئە مەقسەت. ئاشۇ نىكاھدا، تالاق رەجئىي قىلىنغان، شۇ نېمە، ئۇ ئايالنى ئۆزىگە، قايتۇرۇۋېلىشتىن ئىبارەت بۇ ھۆكۈمنى پەيدا قىلىش مۇمكىن، سەن بۇنى بىلەلمەيسەن دېمەكچى دەيدۇ ماۋرىدى دېگەن كىشى بۇنى ئېيتىپتۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۈستىدىكى ئەزىپەتۇل ئەزىپە. بۇ ئەزىپەتۇل ئەزىپە بۇمۇ قالە ئىبنۇ ئەتىيە ئىبارەتۇن ئەن يەۋمىل قىيامەتى بىئىجمەئىل مۇپەسسىرىن. ئىبنۇ ئەتىيە دېدى، بۇ ئەزىپەتۇل ئەزىپە دېگەنلىك بۇ قىيامەت كۈنىدىن بولغان ئىبارەت بۇ. پۈتۈن تەپسىرشۇناسلارنىڭ ئورتاق بىر يەرگە كېلىشى بىلەن. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى، ۋەما جەئەلنەل قىبلەتەللەتى كۇنتە ئەلەيھا. ۋە قىلمىدۇق بىز بىر قىبلىنىكى بولغانتىڭ سەن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ قىبلىنىڭ ئۈستىدە دەيدۇ. دېدى ئىمام شىنقىتى، ئەل خىتاب، ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن دەيدۇ. بىل ئىجما. ئەللەتى كۇنتە دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ كۇنتە دېگەن بەلكى زىمىر مۇخاتەب، كىم خىتاب؟ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن خىتاب ئىكەنلىكىدە، بۇنىڭدا پۈتۈن، نېمە، مۇپەسسىرلار بىل ئىجما دەيدۇ. ئىمام شەنقىتىكى ئەل خىتاب، بۇ رەسۇلۇللا ئۈچۈن ئىجمائەن دەيدۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن، كۇپايىلىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.